Voilà، normal، قصر قصر، normal، زيد دير les gestes بيديك. روح قباله شدها normal، راه عبر الوطن. أنا تلميذ كات في مختلف التظاهرات النشاطات الثقافية كات. ديروا l'interview، خلي وحده فيهم تلعب هكذا برك. C'est pas un problème، ساهل. ايا bon. دقيقة نتفاهم معاها، نقول لك انا مانيش عارف الا كنت نرجس منا منا وما قلناش واش تقراي، تقول لي السنة الرابعة ابتدائي هكذا، تعرفي الاجوبة. راح bon، دخلت رحت شوية لهنا. ما كاش كيف وليدو. Justement باش الطفلة ولا هي تخرج شوية، زيد خرج لهنا. Voilà voilà، ايا c'est bon. شرلي. اي.